بندات چہ رب پاکیں ناما، سکیں مہربانیں ذاتے و سکیں بزگ کنوکیں ذاتے۔ بیت بالاچ وتی بن پیرکی بیراں بگیت۔ بیت بالاچ وتی بن پیرکی بیراں بگیت۔ صدقاں روچے نہ روچے انچیں یارے در کپیت۔ شہید فدا چوک کہ ایشی بلوچ تاریخ، بلوچ موومنٹ، بلوچ تحریک وڑ وڑا دیتا و شکل شکلا دیتا۔ اے وت یک تحریکے، وت یک موومنٹے شہید فدا چارراہ کہ یک ظلمے بندات کہ بی وت یک نشانے، یک سمبلے و ہر وقت ظلمے نشانے وترا سال پہ سال پیش دارانے۔ جابر بلوچ ءِ ہما روچی کہ بدقسمتی ءَ اے اسٹیٹ ءِ قبضہ کہ بیت، ہما روچا اے جبر شروع بیت۔ ما انچو کہ ساریا ہم ڈسکس کو، شمئے توکا بازیں مہلوک بلکہ وتی دلا گوشی کہ اے قصہ 2009 ءَ شروع ہے، باز گوشی 2006 ءَ شروع ہے۔ 80 ءِ دہک ءَ، 1980 ءِ دہک ءِ مردم ہستاں، انچیں نام ملاقات کتگ کہ آ گوشگا مئے کماش 80 ءِ دہک ءَ، 1980 ءِ دہک ءَ گار کنگ بوتگاں۔ 70 ءِ دہک ءَ ہم بلائیں حدی ءَ مردم، بلائیں کساسی ءَ گار کنگ بیت۔ اے موومنٹ کہ اے چارراہ ءِ سرا شروع بو، چشیا چہ ساری ہم مئے گوار شہید ملک ناز ءِ واقعہ بوتگا، شہید حیات ءِ واقعہ بو، بلے اے موومنٹ تحریکی صورتا کہ سنگتاں دیما بو، حالانکہ چار لاش یکیں ٹیمبا کپتگا۔ آئی ءَ چہ ساری ہم سے لاش ہمے ہفتگ ءِ توکا دور دیگ بوتگا۔ پدا بدقسمتی ءَ اے لاش ہمے چوک ءِ سرا ایر ءَ و دھرنا جاری ءَ۔ مند ءِ بارڈر ءَ دگہ شعیب حمید نامیں نوجوانے پدا ہمے دوران ءَ آرمی ءَ ڈائریکٹ فائر کو، شہید کو۔ آئی ہم فیملی ءِ خواہش ءَ کہ لاش آرگ بہ بی، بلے پدا دیما اوشتاتہ نیشت آرگا۔ مطلب یک ہفتگے توکا ہشت مردم، یک ہفتگے توکا ہشت نوجوان شہید کنگ بی۔ او دراہ انچیں بوتگن کہ برگ بوتگن تو آنی واسطہ بیان ہم شانی ادارہانی وت دیما آتکگن۔ بہرحال یک ظلم و جبر ءِ داستانے، بلے بلوچ ہم پہ ہمت اش دیما اوشتاتا۔ بلوچ ءَ کمزوری پیش نہ داشتا۔ اگاں پاری 21 نومبر 2023 ءَ سنگت دیما نیاتکیناں، تحریک دستا مکتیں، دیما جنز مبرتیں، بوتگاں انگت تک ما ہما جاگہ آتیں۔ بوتگاں مرچی ہم لاشے بکپتیں، ہمے وڑا ما قبر کو پدا شتیں وتی راہاں، انچو کہ ساریا بوتا۔ بلے مرچی جبرے وہ بوگا ایں کہ جنگے ما شما توکا ایں، قتل عام بوگا ایں۔ بلے ایشی نیمگا چہ جواب سیاسی حوالے ءَ ما شما دیگا ایں۔ ہنو اے کساسا کہ ما شما دا یک جاگہ ایں، انچو کہ ما ساریا ہم گپ کو، اے شارٹ نوٹس ءَ دو روچا ساری زی بلکہ اے اناؤنس کتگ کہ مرچی سیمینار کنگی ایں۔ 24 گھنٹہ ءِ توکا اے وڑا کہ مردم یک جاگہ بوتگاں، اے شمئے یک جاگہی ایں۔ وتی یک جاگہی ءَ مہ پروشے، شما دژمن سرین پروش کتا شمئے یک جاگہی ءَ۔ یک جاگہی، یکجہتی، اے شمارا زندگ داشت کن، ایشی بدانے۔ شمئے شکست ہما روچائیں کہ شما تقسیم بوتے۔ و تقسیم کنگ ءِ راہ دژمن ہزار رنگ ءَ پٹی۔ آ کوششاں وتی ءَ کن، بار بار کن، ہر روچ کن کہ کجام نہ کجام حوالے ءَ یک انچیں مسئلے شمئے توکا دور دیاں، یک انچیں گپے شمئے توکا دور دیاں کہ آ گپ دیما برگ بہ بی، گپ پشتا گپ بہ بی۔ بلے کوششاں وتی ہمے بکن ئے کہ دژمن ہرچ پندلے کہ سازی، ہرچ گپے کہ شمئے توکا دور داں، آئی وئی گوشاں پترگا ہم میلے۔ راہ نیمے بیرا دے، آئی ءَ ناکام کنے۔ پرچا آئی ءَ کامیابی ہما ٹیم ءَ رسی کہ آ وتی گپا شمئے ذہنانی توکا کہ بنا دینی، آ کامیاب بی۔ وقتے کہ شما آئی ءَ کامیاب بوگا میلے، آئی گپا وتی گوش پترگا میلے، آ وت سرین پروشی بی۔ و قوم کہ یک جاگہ بہ بی، قوم کہ یک جاگہ بہ بی، اے گریں ریاست چیے، بلائیں بلائیں ریاست وتی قوم یک جاگہ بہ بی، دست کتگا۔ بہرحال، گپ پہ جنگا بازیں مومنٹ، شمئے یک جاگہی شمارا مبارک بہ بی، یک مبارک باد شمارا من دیگایاں، شمئے ہمت ہے۔ واقعی شما مبارک باد مستحق ہے کہ شمارا توار کنگ بی۔ اے وڑا کہ شما کائے، شما مبارک باد مستحق ہے۔ حالانکہ ہنچیں جبرے توکا ہنو گوزگائیں کہ ہنچیں ہم وہد گوستا کہ تو مردمانا گوشے کہ بیا جلسہ یا پروگرامی، گوشی من ترسی یا من کیمرہ دیما نیایاں۔ شما درہا اتکگے، پہ بہادری اتکگے، اشی معنی اشی کہ شما جواب اے کتا، محنت پیش داشتا۔ شکست شمئے دژمن قسمت بات، شکست شمئے دژمن قسمت ہے۔ شمئے انشاءاللہ یک وشیں بانداتی واہندے، وشیں باندات شمئے ودارائیں۔ بلوچ جہد زندگ بات، جہد آجوئی زندگ بات۔